Yeah!
فريدة وسطرنا قليلة فرقو كرسو يار فريدة وزدي دار كرامي أسلق أسال من أسونا ماني بات ماني وزدي آدمات بات Let's go!
سرتاں بیاں سیاں جو کتسا میں تکو کیا بولا لہت سرتاں بیاں میاں او جتو بادشت بدھا سے ست جو کتسا میں جلائیاں غلام فرید جبنی ہوں گزرتی میں نیہ دلوں کا نہیں دل قدسیا تے جھک ویسے اتے بے حد مسرور تھیوے جلا دے کھا کھو آسائی دارو کنوریا تے تو خود نور تھیوے سے در دل کا شریف گنا چوری تو ہکنی منظور تھیوے سے بابا
Bye.